هلو السلام عليڪم ابا ڪهڙا حال آهن خوش آهيو ني صفا ائين ٽيٽو لڳا پيا هو ني اٿو ويهو پاڻ تا ني هي اسان وارا جيڪي معنيٰ اهي ماڊرن سنڌي جيڪي شيندا اٿو اهي وري سنڌي جو معنيٰ ائين ٿورو معنيٰ وات چٻو ڪري ڳالهائين جيئن هو انگريز هونء ڪندا آهن جيئن ٽرمپ شيو بيغرت معنيٰ وات چٻو ڪري ڳالهائين هي وري انگريز هي وري سنڌي جا انگريز شيندا آهن پوء ٻه ٽي مانجون ساهيڙيون به آهن هڪڙي مانجي ساهيڙي آ نالو اٿس ڀڃ ته چٽيانء پوء اها وري ائين ڳالهائيندي آ ويسي ڪجهه به هاڻي ڪجهه کي وري ڇا ڪندئي باهه ڏيانس ڪري ڪجهه ويسي ڪجهه به نه آهي توهان اهو جيڪو آهي سو اها تڪليف ڇو ٿا ڪيا ڪيو پيا ۽ ائين بلڪل به نه آهي ويسي هاڻي اڙي ويسي هڪڙو سنڌي جو لوظ باهه ڏيانء ڪري رن ته اڄ مان انهي سان ئي ٿوري ڳالهايان ٿورو بڇڙو ڪنديسانس. هاڻي توهان سوچيندؤ ماسي ٽلي للي ته نٿي ڪرين پئي. شو ابا مان روز روز ٽلي للي ڪري پاڻ تي ماڻهو کي لايان ڇا؟ اڄ جيڪو آهي سو ٽلي للي نٿي ڪيانس. اڄ وري ٽر ٽر هي نئين فون آندي آهي نه ان جو جيڪو آهي سو مٽ آهي ٽر ها هلو ڀڃ ته چٽيان خوش آني رن ڪهڙا هلن ٽيٽ لڳي پئي آ. هيڏي اهو جيڪو سنڌي جو تان جيڪو آهي سو ائين وات چٻو ڪري ٿا ڳالهايو تان کي شڪ ئي نٿا ڇو پيا باهه ڏيائين رن ته غصي ۾ ٿي لڳي پئي شوري ڪنهن پادر هنيا ٿي جو ائين صفا ائين لاهي پاهي پئي آ شاڪا شتي شيان مائي مان ته چيو شوري کي ياد ڪيان بس ائين ڪال ڪيان تون ته مائي مان کي جيڪو آهي سو بدنام ڪري ڇڏيندينء آهستي آهستي مائي ائين ڪاڪڙو ٿي ڪڍي پئي پنهنجو چڙو لڳل اٿس الائي ڇا باهه جا اڳي اسان مينهن جو جيڪو آهي سو ان گهنٽي هڻندا هئاسين ڳلن ۾ ته خبر پوي ته هيء مينهن ڪنهن جي آهي جا هيء مينهن اچي ٿي پئي اڄڪلهه جون رنن کي ته ائين چلڪو لڳو پيو آهي مائي مان ڇا مذاق ڪئي تون ته ائين آسمان اچي کڻي نه تون مٿي تي کنيو ٿي. باهه ڏيانء ڪري صدقو ڪري ساڙيانء. گهوشٽ موڊ ۾ آ. اهو وري ڇا شيندو آ گهوشٽ موڊ. اڇا پرسنل اسپيس معنيٰ ڪڏهن ڪڏهن دل نه چوندي آ ته ٻين سان ڳالهايون بس پنهنجي ان ۾ هجون. مائي بس تان توڙي ته مان ٻيهر ڪال ئي نه ڪندس. آئي مان توبهان ڪئي امان بس ٿيا مان کي بس ٿيا توهان جي ٻيهر ڪالين کون مان توبهان ڪئي مان جي ابن ڏاڏن جي توبهان مان ڪونه ڪندس توهان ڏي ڪاليون قدر نه اٿو نه باهه ڏيانو ڪري ڇڏيو رنن کي بڇڙي رن اهي مان کي انهي کي ڪال ئي نه ڪرڻ کپي مان کي ڪهڙي خبر مان ته ڪيان ٿي مذاق آ انهن ڇورين کي ته الائي ڇا ڇا تي لڳي ٿو مڙس پادر هنيا اٿس اڄ تڏهن ته ائين غصي ۾ ويٺي آ ڏائڻي پوء هاڻي اتي هڪڙي ڳالهه مان کي به سمجهڻ کپي ها مان هن سان ڳالهايو غلطي ڪري وڌم ڇو جو ڪڏهن ڪڏهن ماڻهو جو موڊ نه هوندو آ ني پوء اسان انهي کي پنهنجو ايگو بڻائي ڪري ۽ رشتا ختم ڪري ڇڏيندا آهيون اپا ائين نه ڪجانء. ڇو جو هاڻي هوء ويچاري الائي ڪهڙي ٽينشن ۾ هجي، الائي ڪنهن ويچاري کي جيڪو آهي سو ڏند وڏا اٿئي اهو چئي ڪري ۽ جيڪو آهي سو پريشان ڪيو هجي، جا ڪنهن قلفي مهانڊي چيو هجيس، جا ڪنهن ڪاري ڪمي چيو هجيس، ڪنهن ڪٻري چيو هجيس، کوڙ شيون شي سگهن ٿيون ني. باڊي شيمنگ به ٿي سگهي ٿو شي هجيس، جا ٻي ڪا معنيٰ اهڙي ڪا شيء شي هجيس ته اسان کي مان کي انهي سان معنيٰ ٿورو سٺي طريقي سان ڳالهائڻ کپي ها. مان وري ڏنيونمانس ٻه ٽي هيٺيون جو هيٺيون مٿيون ته پوء ظاهري ڳالهه آهي ڇوري کي ته مرچ لڳندا ني ته هاڻي ڪاوڙ به ڪئي غصو خير ٺري ائين معنيٰ ٿڌي ٿئي ته پوء وري ڳالهائينديسانس شام جو ڪال ڪنديسانس پيڪيج ڪري منٽ جو ڪلاڪ وارو پيڪيج ڪري تيسيتائين جيڪو آهي سو الله توهان کي حياتي ڏي الله توهان کي جيڪو آهي سو ڪامياب ڪري بس اهو چونديسانو ته ماڻهن کي ڪڏهن ڪڏهن پنهنجو پرسنل اسپيس به ڏيندا ڪيو اپا ڇو جو هر ماڻهو هر وقت مذاق جي موڊ ۾ نه هوندو آهي پوء توهان وري اهو نه سمجهو ته اسان جو جيڪو آهي سو اهو اسان جي بيعزتي ٿي وئي يا اسان جي ايگو هرٽ ٿي وئي هن مان سان ائين ڪيئن ڳالهايو اڙي شو نٿو ڳالهائي سگهي تون هن سان هر وقت مذاق ڪري سگهي ٿي باقي هو تو سان نٿي ڪري سگهي پئي ته ان جي ڪري ماڻهن جو قدر ڪيو ننڍي ننڍي ڳالهين ته ائين رشڪن رشتن کي ٿي چوان رشڪن کي ٿي چوان پئي باهه ڏيانس رشڪي ته جو گهمان ٿي سڄو ڏينهن ته رشتن کي جيڪو آهي سو نه وڃايو. الله توهان کي حياتي ڏي الله توهان کي خوش رکي الله توهان کي ڪامياب ڪري مان صدقو.